अस्सलाम वालेकुम जी। डेली मियाँ वाली के साथ मैं हूं मुदस्सिर मलिक। दोस्तों, आज हम मियाँ वाली में सर्वे करने जा रहे हैं और पूछने जा रहे हैं कि मियाँ वाली के लोग किसको वोट देना चाहेंगे। तो आइए वीडियो शुरू करते हैं। आपने एक कमेंट ज़रूर करना है। A few moments later. वालेकुम। वालेकुम सलाम। वोट भाई किसका? इमरान खान। वोट भाई इमरान खान। आगे आते हैं जी, आगे। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। खान साहब, वोट किसका? इमरान खान। आपको बंधा हुआ है वोट आपका है? अच्छा, इमरान खान जो वोटों पे ना खड़ा हो, फिर सेकंड ऑप्शन किसको देगा? इमरान खान के लिए हर चीज। अच्छा, सेकंड ऑप्शन नहीं है? नहीं, फिर किसको देंगे जी? किसी को भी नहीं देंगे फिर। किसी को भी हाँ। नहीं है, बिल्कुल। सिर्फ इमरान खान जिंदाबाद। इमरान खान जिंदाबाद जी। आगे आते हैं आगे। चाचू जी, वोट किसका? इमरान खान। इमरान खान। वजह इमरान खान न्याजी न्याजी है जी। चाचा जी, वोट किसका? वोट एक मिनट, मैं मुलाजम हूँ। नहीं, कोई गाल नहीं, मुलाजम भाई चाचा माल्टे वाले ना कोई ना। चाचू जी, वोट कहना? वोट इमरान खान दा। वोट इमरान खान दा। कोई वजह जी? वजह एक का गैरती पठान आया आई। एक गैरती पठान आया है। कुल बगैर सियासी। अच्छा, सेकंड ऑप्शन? सेकंड आप सिर्फ ही आवे। सिर्फ ही आवे। अगर फर्ज की नहीं आना बात कहने सो बात का विचार सा निशान ही वोट जाया कर इंडिया चढ़ सा जी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। भाई वोट कहंदा? हाँ, वोट पहला तो जिंदगी कहन देते ही नहीं। अच्छा, हाँ, अगू कोई है उम्मीद देवड़ दी? डेमो की उम्मीद तो है, देख देखा कहनू डेम रहे देखा पहला तो कोई पता ही कौन ही जिंदगी से नहीं दिता जो नहीं थे। तू सोचो ये तो होसी। हाँ, सोचो ये तो होसी। सोचा है ये बेनो शरीफ नहीं देखा। हाँ, वालेकुम सलाम। लाला वोट लाला वोट खान दा। केड़ा खान? इमरान खान। इमरान खान। कोई सेकंड ऑप्शन इमरान तो अलावा? ओ का कहंदा ही कौन सिर्फ इमरान खान। बल्ला बल्ला। बल्ला अगर बल्ला वोट ते नहीं खलोंदा बात कहंदे सो कहनू ही ना देसा। सारे चोर ही नहीं। अच्छा, सिर्फ बल्ला। इमरान खान जिंदाबाद। बल्ला ते अल्लाह। बल्ला ते अल्लाह। शेर दा शेर के शेर शेर जो कहंदा नवाज शरीफ शबाज शरीफ मरियम नवाज कहंदा नवाज शरीफ। नवाज शरीफ। वजह ये बशेर टैड अगे बीमार है हुन ठीक दी गया। अगला वजीर आजम कौन हो सी? अगला वजीर आजम नवाज शरीफ। वोट नवाज शरीफ दा। वोट नवाज शरीफ दा। वालेकुम सलाम। खान साहबा, वोट किसका? वोट हमारा ये भी नहीं। तुम अगवानी है? माशाल्लाह। वैसे अगर तुम्हारा वोट होता तो किसको देता? हमारा वोट आता भी नहीं है। हमारा वोट लेता भी नहीं है। किसका वोट दस। पीटीआई। वजह बस पीटीआई। कोई तो वजह होगी ना। बस पीटीआई है। वोट इमरान खान का। इमरान खान दा। फर्ज की इमरान खान वोट ते नहीं खलोंदा बात कहंदे सो वो तो उसनो क्या नाम है? बल्ले नु। बल्ला नहीं खलोंदा तो बात बल्ला ही। सेकंड खंबा हैगा। सेकंड ऑप्शन खंबा। वोट किसका? इमरान खान। वजह वोट किसका? इमरान खान बहुत। सेकंड ऑप्शन? सेकंड ऑप्शन इमरान खान है हमारा बस। वोट किसका? इमरान खान। वोट भाई इमरान खान जी। इमरान खान। वोट कहना जी? वोट इमरान खान दा। इमरान खान दा। बिल्कुल। वजह ये को चोर डकैत लुटेरन सारा जमीर जे रहना वो इमरान खान सादिक अमीन है इंशाल्लाह सादिक अमीन। अच्छा, सेकंड ऑप्शन कोई होवे इमरान तो अलावा? सेकंड ऑप्शन है तो जी बात बेनजीर है जी। अस्सलाम वालेकुम। वोट किसका जी? वोट फिलहाल तो सोचने पे जी। कोई सोचा को नहीं? वोट उसका है जो हमारे नजरों से दूर रखता है हुकूमत। नजरों से दूर रखता है इमरान खान। अच्छा, नजरों से हुकूमत दूर रखता है वैसे क्या वोट है जी? इमरान का है। सेकंड ऑप्शन? कोई भी नहीं है फिलहाल नहीं है जी। उसके अलावा वोट कहना जी? वोट चल मेहरबानी करे चाहे माफी तरह अले तुक्का कोनी कोई? तू कल मेहरबानी करे। वोट कहना जी? वोट खान दा भाई जान। केड़ा खान? इमरान खान दे वोट है इंशाल्लाह। इमरान खान। वोट नवाज शरीफ दा। नवाज शरीफ। वोट नवाज शरीफ दा भाई। नवाज शरीफ जिंदाबाद। बिल्कुल। वोट कहना? वोट इमरान खान दा पक्का। वोट जी? इमरान खान दा। इमरान खान दा। वोट
عمران خان عمران خان وزیر اعظم بن ویندا ہے تہاڈی کی خواہش ہے سب تو پہلا کم کیڑا کرے میں 3 من دی پھنڈر ونڈے تھا رے مان دی پھنڈر ونڈے تھا کو کے تے گھمن بلے اچھا اگر ہر گیا تو بات ہیر گیا تو بات صحیح موتی گال ہے نا نہ اللہ نہ ہیرے ہو اچھا وہ سائی تے ہے وہ کو تو جیتے سارے چور کٹھے ہیں سارے چور کٹھے ہیں وہ کوئی نہیں ہلا سکتا وہ دن اللہ دیاں رحمتاں اگر اگلا وزیر اعظم عمران خان دی جہاں تو نواز شریف بن ونے وات کی کرساں ہو سکتا نا خودکشی کر ونجا اوئے ہوئے ہوئے یہ کام نہ کرے نہ کرساں اچھا ہاں چور سارے تو بہت ملت مسلط تھی سا صرف عمران خان بس اچھا چلو اللہ تعالیٰ کامیاب کرے آمین سما میں بھنڈور کھونا تھا میں پھنڈر کو ہے تھا سائیں چوک تے کو ہے تھا گمبر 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 گھماری مرے بلے بلے ٹھیک ہے ٹھیک ہے مچھی تے سیل لا دیتی ہوئے کی مرا نا اے مچھی تے سیل عمران خان دے اون دی خوشی سیل بھرکا دیتی می 200 تو لا دیتی می جی عمران خان سامنے والے گنجے تے نہ ہو بے نظیر تھا موئے اونوں بہت لوگ گل دے کو بلاول دارا دی ہونا اچھا میں کہ بے نظیر دی ہڈی گل گئی ہو وہ تو لازمی گل لگا چرمن تو بلاول ہی ہونا بلاول بھٹو دا وونٹ پیپل پارٹی دا کون تو بالٹی تے ٹھیک ہے جی شکریہ وونٹ پی ٹی آئی آگے آگے من السلام علیکم وعلیکم السلام وونٹ کس کا پی ٹی آئی کا پی ٹی آئی کا وونٹ پی ٹی آئی کا وجہ کیا وجہ ہے پی ٹی آئی کا کیا ہے پی ٹی آئی میں بس وہ مخلص ہیں مخلص ہے جی فرض کیا پی ٹی آئی وونٹوں پہ نہیں کھڑی ہوتی سیکنڈ آپشن پھر کسی کا بھی نہیں چاچو وونٹ بھائی پی ٹی آئی پی ٹی آئی آپ کا وونٹ بنا ہوا ہے بنے پی ٹی آئی آپ کا وونٹ ہے چاچو وونٹ چاچا انشاءاللہ زندگی ہوئی نہ تے عمران ہوئے یا نہ ہوئے بلے دا ووٹ ہے اچھا اس تو بعد یہ جیرے چار سب دفعہ نواز شریف بنا گزار گئے نا یہ اگر انہیں تاں ووٹ پو سکتا ہے جیرا لندن والا پیسہ بلا پاکستان پاکستان بلتی تو سارا ملک خوشحال تھی نہیں تو یہ 3 وریاں گھن چکے ہیں یہ سارے غریباں واسطے کونے نے سوچا سا دیکھو دھکے کھاندے آتے ہیں ریڑیاں والے سان اتے شک شاہی چلتی پئی ہے میاں والی جیرا طاقتوار ہے تو کہیں غریب ریڑی والے تو ریڑی کھاد گنتی یا کرائے مانگسون سان بہت ظلم تھیندا پہ غریباں وونٹ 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 کہندا ووٹ دے بارے سوچا سا بادش جی ہاں وونٹ وونٹ کہندا وونٹ ووٹ ہے اتنے اللہ تے تلے بلے اچھا ہاں انشاءاللہ تعالی اچھا ہاں تے اگر عمران خان نہ کھلوے تو بات کہندے سو عمران خان نہ کھلو تے گھر بس آتا لینا نہ لگنا چاہندے نہ کان اچھا ہاں وونٹ ضائع کڈے سو ووٹ دایا عمران خان تو علاوہ ووٹ کہنوں نہیں دیونا او کبرا اچھا تو کیوں ہزا پی ہیں یہ عمران خان دا فین ہے وونٹ بھائی وونٹ کہندا عمران خان دا لالا عمران خان تو ہٹ کے کہندا آلو بیچتا میرا بھرا آلو وچ سو پہلی وچ نے پیو واتی وچ نے راسو ہاں اگر عمران فرض کیتا وزیر اعظم بنے سی ہاں تہاڈی کی خواہش پہ سب تو پہلا کام کیڑا کرانا چاہیے مہنگائی نو ختم کرنا چاہیے سبزی سستی کاٹے سو سبھی سستی کرتا عمران خان نقصان بھائی سبھی سستی کر چاچو وونٹ کہندا عمران خان کا ووٹ ہے کیونکہ وہ حقدار ہے ووٹ کا حقدار ہے اگر وہ وونٹ تے نہ کھلوے تو بات جی وونٹ تے نہ کھلوے تو بات وہ نہیں ہوگا اگر اس کی پارٹی لوگ تو ہوں گے نا پھر اگر اس کی پارٹی کو بین کر دیے جاتے ہیں سیکنڈ آپشن سیکنڈ آپشن کے پاکستان میں پھر ہنگامے ہی ہوں گے ہنگامے ہوں گے بالکل اچھا وونٹ وونٹ کس کا السلام علیکم پی ٹی آئی کا پی ٹی آئی کا وجہ کیا پی ٹی آئی زندہ باد پی ٹی آئی زندہ باد جی پی ٹی آئی کے بغیر کسی کا ووٹ ہو ہی نہیں سکتا اچھا جی جی پی ٹی آئی ہے تو پی ٹی آئی کا انشاءاللہ پی ٹی آئی کا اگر پی ٹی آئی وونٹوں پہ نہیں کھڑی ہوتی سیکنڈ آپشن کوئی کسی کو نہیں دینا کسی کو بھی نہیں بالکل بالکل ضائع انشاءاللہ ضائع اگلا وزیر اعظم کون ہو سی انشاءاللہ آتا داتے ہیں عمران آوے والکے اگر عمران خان بین کارڈ نے واد کون ہو سی انشاءاللہ آتا عمران دے یہ رہی بلے تے آدھی ہے تو اسے دیتا ووٹ ایماندار آدمی دیتا یہ زداری تے نواز شریف اگے آسا تا جلے تے شروع تھایا تا یہ دعائیاں دے پہ سارے ملک نو برباد کر سکتا سیکنڈ آپشن جی سیکنڈ آپشن کوئی تو ہو سی اگر یہ
بلن ہوئے نا تا انہاں نال مولیاں دے دا زرداری تے نواز شریف نہ دے ہن دیکھو نا آپ تے کیا کریں دے کھلے نے آپ بھیڑ دے کھلے تے ایماندار یا بندہ پتہ نہیں ہوں کیتا یا نہیں کیتا پہلی دفعہ نواں بندہ اتو والا سے ہو سکتے کوئی غلطی تھی وے اس ٹائم سانو روز جو تیل 150 تو ڈھیندا اسے لے وہ نوائی چوراں کٹھا کر کے زرداری تے نواز شریف اس غریب نال پر ان خراب کیتا نے ووٹ پی ٹی آئی دا انشاءاللہ پی ٹی آئی دے سان جے رہی ہوتی ٹھیک ہے